السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم غادي نشوفو التصحيح ديال لا série numéro 2 relié au cours de réaction de quelques matériaux avec le dioxygène de l'air et les solutions acides et basiques. Donc l'exercice 1, complétez les phrases par les mots suivants. Donc on a plusieurs mots et on a des vides dans ces phrases. On va remplir ces vides avec ces mots. إذا غادي نملؤوا هاد الفراغات بواسطة هاد الكلمات اللي كاينين هنا. L'aluminium se lentement au contact de l'air. Cette réaction, contrairement au cas du, conduit à la formation de sous forme d'une fine couche qui l'aluminium d'une oxydation. إذا بالنسبة للألومنيوم شنو كيوقع له كذلك الأكسيداسيون. Donc il s'oxyde. Donc s'oxyde lentement يعني ببطء au contact de l'air. إذا قلنا فاش كنقولوا l'oxydation كنعنيو بها la réaction de l'aluminium avec le dioxygène. إذا التفاعل ديال الألومنيوم مع ثاني الأكسجين. Donc au contact du dioxygène de l'air. إذا ماشي l'air كامل ولكن فقط le dioxygène. Cette réaction contrairement au cas du إذا حنا شفنا في الدرس l'oxydation de l'aluminium et l'oxydation de fer وقلنا أنهم ما كيتشابهوش. Donc ils sont contraires. Donc contrairement au cas du fer يعني ديال الحديد conduit à la formation. إذا شنو كيعطينا شنو كيكون الأكسدة ديال الألومنيوم. l'oxydation de l'aluminium donne l'alumine. Donc alumine sous forme d'une fine couche. كيفاش كتكون داك لاكوش داك الطبقة كتكون فونسي كتكون داكنة كي l'aluminium d'une oxydation en. إذا داك الألومين قلنا فاش كيتكون هو يحمل الألومنيوم. Donc il protège l'aluminium d'une oxydation en profondeur. إذا هاد الكلمات كاملين راهم كاينين هنا. Le fer s'oxyde lentement à l'air. إذا كيفاش كيكون الهواء باش كيوقع الأكسدة ديال الحديد خصو يكون رطب humide dans l'air humide pour donner de la rouille. إذا هو كيعطينا الصدأ de la rouille qui est un oxyde. إذا شنو كيتسمى الصدأ كيتسمى l'oxyde de fer 3. un oxyde de fer 3. Cette transformation chimique nécessite le fer le et le. إذا باش يوقع لنا هذا التفاعل الكيميائي قلنا ضروري الحديد خصو يكون في الهواء الرطب. الهواء الرطب كيعني خصنا يكون لو ديوكسيجين اي لو. دونك il nécessite يعني يحتاج الى الحديد لو ديوكسيجين يعني ثنائي الاكسجين اي لو اللي هو الماء. لا دو فير كونتر لا كوروزيون. اذا باش ما يوقعش تاكل الحديد شنو كنديروا الحمايه لا بروتيكسيون. دونك لا بروتيكسيون du fer contre la corrosion se fait en utilisant la peinture يعني الصباغة كنديروا له إما الصباغة ولا كنطليوه بشي معدن آخر ou la teinture. Donc la peinture ou la teinture. L'alumine est une couche qui n'est pas elle empêche l'air d'être en contact de. إذا قلنا بالنسبة للصدأ كيكون poreuse mais l'alumine n'est pas poreuse يعني ليس مسامي ما فيش داك الثقوب اللي كيسمحوا بدخول الهواء. Donc l'alumine est une couche qui n'est pas poreuse. Elle empêche l'air d'être en contact de l'aluminium. إذا ما كيخليش الهواء يكون في تماس مع الألومنيوم. Et protège contre la corrosion. إذا هو يحميه من التآكل contre la corrosion. Donc contre la corrosion, l'aluminium ne peut donc pas s'oxyde en profondeur. يعني ما كيوقعلوش الأكسدة في العمق ديالو. Donc s'oxyde en profondeur. Le pH est un 100 compris entre 0 et 14. إذا كيف ما شفنا في التعريف ديال pH c'est un nombre sans unité. إذا هو عدد بدون وحدة sans unité. Compris entre 0 et 14 permettent de connaître le caractère plus ou moins acide d'une solution. إذا هو كيمكننا من معرفة داك الصفة الأكثر حمضية ولا أقل حمضية ديال واحد لا سوليسيون. وكذلك بالنسبة للقاعدية. Il existe deux méthodes permettent de mesurer le pH d'une solution. إذا شفنا جوج ديال الطرق اللي كيمكنونا من التعرف على ال pH ديال واحد المحلول. إذا هما le pH mètre et le papier pH. Le pH mètre
et le papier pH. Papier pH. Quand on ajoute un acide à l'eau, la valeur de pH et son acidité, on appelle cette technique. Et quand on ajoute une grande quantité de l'eau, la valeur de pH se rapproche. Donc, كيف ما شفنا بالنسبة l'échelle de pH, elle est comprise entre 0 et 14. Au milieu, il y a 7. Là, on a les acides et là, on a les bases. Les acides ils compris entre 0 et 7. إذا أي محلول pH ديالو ما بين 0 و 7 كيكون أسيد. اللي كيكون ما بين 7 و 14 كيكون باز. واللي كيكون لو pH ديالو كيساوي 7 كيتسمى نوتر يعني محايد. إذا quand on ajoute un acide à l'eau يعني فاش كنزيدو معاه الماء، فاش كنزيدو داك لاسيد على الماء، لا فالور دو pH كيس كيل دوفيان. مثلا كيكون عندنا لاسيد كيساوي لنا مثلا 2، فاش كنزيدو معاه الماء كيبقى البي ديالو كتكبر. دونك لا فالور دو pH اوغمونت. اذا هادشي اللي شفنا في لا ديليسيون اوغمونت، تزداد القيمه ديال pH. اي سون اسيديتي، فاش كتزاد القيمه ديال pH بالنسبه للاناسيد، لاسيديتي ديمينو كتنقص الحمضيه، لان قلنا كل ما قربنا ل7 كل ما الحمضيه كتنقص، كل ما قربنا ل0 كل ما الحمضيه كتزاد. دونك لاسيديتي ديمينو اي اون ابل سي تكنيك شنو كتسمى فاش كنديروا الماء مع واحد الحمض كتسمى لا ديليسيون. كذلك مع القاعده كتسمى لا ديليسيون، دائما فاش كنضيفوا الماء كنديروا التخفيف. اي كون اون اجوت اون غروند كونتيتي دو لو لا فالور دو pH se rapproche de. الا زدنا واحد الكميه كبيره من الماء كنلاحظوا بان هاد الpH ديال لاسيد كتقرب ل7، لكن دائما ما عمرها ما كتساوي 7 لانه ما كيوليش نوتر وما كتوليش باز، ما كيتعداش 7. دونك لا فالور se rapproche de 7، اذا كتقترب من 7. Quand on ajoute une base à l'eau, la valeur de pH. إذا فاش كتكون عندنا une base concentrée, par exemple pH ديالها égal à 13 وكنزيدو عليها الماء كنزيدو عليها l'eau، إذا la valeur de pH كتنقص كتبقى تناقص. Donc la valeur de pH diminue et se rapproche de 7. Et sa basicité، إذا شنو كيوقع لا بازيسيتي؟ قلنا كل ما قربنا كذلك ل7 كتنقص القاعدية، لا بازيسيتي diminue. Donc diminue. Les solutions acides ou basiques très concentrées sont dangereux. إذا فاش كيكون عندنا واحد لاسيد كونسونطري يعني البي اش ديالو قريبة للصفر، ولا لا باز كونسونطري يعني البي اش ديالو قريبة ل 14 كيكون خطير، كيكون dangereux. Donc dangereuse. Question numéro 2 répond par vrai ou faux. إذا هنا غادي نجاوبو بصحيح ولا خطأ. Lorsqu'on dilue une solution acide, son pH augmente. Vrai ou faux. إذا فاش كيكون عندنا واحد لاسيد كتكون pH صغيرة، فاش كنديرو لا ديليسيون يعني التخفيف شنو كيوقع للبي اش ديالو؟ كتكبر كتقرب ل7 يعني كتزاد pH. Elle augmente. Donc son pH augmente, c'est-à-dire que vrai. هادي صحيح. Plus le pH d'une solution est faible, plus la solution est acide. كل ما كانت البي اش صغيره كل ما كان داك لا سوليسيون اسيد. نعم، اذا كل ما قربنا للصفر كل ما كانت بي اش صغيره كيكون لا سوليسيون بلي اسيد. دونك سي فري. Le fer rouille plus rapidement dans l'eau de mer que dans l'eau de rivière. يعني أن الحديد يسطأ بسرعة في ماء البحر مقارنة مع ماء النهر. يعني لماذا؟ لأن عندنا ماء البحر كيكون عندنا فيه لو سيل دونك لو صالي، والماء ديال النهر كيكون فيه لو دوس الماء العذب. وقلنا في الدرس بأن كل ما كان الملح كل ما كان الماء المالح كل ما كيكون الصدأ بكمية أكبر وكل ما كيكون سريع. دونك سي فغي لو فير روي بلي رابيدمون دون لو دو مير لأنه مالح كو لو دون دو ريفير دونك سي فغي. L'alumine est le produit d'oxydation du fer dans le dioxygène. Il protège le métal. إذا قلنا l'alumine كيجينا من l'oxydation de l'aluminium ماشي من l'oxydation de fer. هنا قالوا لنا هو le produit de l'oxydation de fer. Donc c'est faux. L'oxydation de fer elle donne la rouille, elle ne donne pas l'alumine. La formule chimique de la rouille est Fe2O4. إذا بالنسبة للا rouille كنا شفنا بأنها هي Fe2O3 ماشي Fe2O4. إذا هذا هو لا rouille. هذا خطأ. C'est faux. Le matériau organique est composé des atomes de carbone et d'hydrogène. إذا كيف ما شفنا في الدرس أن أي مادة عضوية كتتكون
من ذرات ديال الهيدروجين والكربون. اذا ضروري خصو يكون فيه الكربون والهيدروجين. دونك سي فري. toutes les matières organiques est composée des atomes de carbone et d'hydrogène et on peut trouver d'autres atomes. On dilue un acide en lui ajoutant de l'eau. يعني كنديرو التخفيف ديال واحد الحمض كنزيدو عليه الماء. شنو قلنا حنايا في لا ديليسيون que on ajoute un petit volume de l'acide à l'eau distillée. اذا حنا حجم ديال لاسيد هو اللي كنزيدو على الماء وليس العكس. ما كنديروش الماء على لاسيد. قلنا علاش؟ لان كاين خطوره في الاضافه ديال الماء على لاسيد. دونك en lui ajoutant de l'eau c'est faux. كنديرو لو كونترير. هذه خطأ. لو كارتون est une matière organique. الكرتون يعني الورق المقوى هو مادة عضوية. نعم صحيح. Une solution de pH égale à 5 contient moins d'ions H+ que d'ions OH-. إذا إلا مشينا les acides قلنا فيهم les H+ très supérieur à OH-. قلنا كيكونوا les ions H+ sont majoritaires. في les bases كيكون عندنا les H+ très inférieur à OH-, c'est-à-dire que les ions majoritaires هما les OH-. Une solution de pH égale à 5. Lorsque pH égale à 5, la solution est acide ou basique. La solution est acide. Et lorsque la solution est acide, les H+ sont plus supérieurs à OH-. Donc, on contient moins d'ions H+ que OH-. أقل عدد ديال H+ على OH-. العكس. إذا كيكون عندنا لي H+ كثر من لي OH-. ليس هاد الجملة. إذا هذه فوق. Une solution de pH égale à 11 est plus basique qu'une solution de pH égale à 9. Donc lorsqu'on a pH égale à 11 et pH égale à 9, qui est la solution la plus basique ما بين هادو اللي واحد عنده 9 وواحد عنده 11؟ اللي أكثر قاعدية هو اللي عنده أكبر قيمة ديال pH، لأن كل ما قرب من 14 كل ما كيكون أكثر قاعدية. Donc une solution de pH égale à 11 est plus basique qu'une solution égale à 9. نعم صحيح. Donc c'est vrai. Le cuivre est un matériau organique. حنا كنا شفنا في الدرس الأول أن النحاس le cuivre c'est un métal كينسميه les métaux. Il n'est pas une matière organique. Donc c'est pas un matériau organique. Donc c'est faux. La troisième question, complétez les réactions chimiques suivantes. إذا هنا عندنا شي حاجة plus le dioxygène elle donne l'oxyde de fer 3. إذا قلنا هذا l'oxyde de fer 3 هو la rouille. Elle se produit de la réaction de dioxygène avec le fer. إذا هنا خصنا يكون عندنا le fer باش يعطينا هذا l'oxyde de fer 3. Donc le fer plus le dioxygène elle donne l'oxyde de fer 3. Aluminium plus quoi elle donne l'oxyde d'aluminium. بما أن عندنا هنا oxyde يعني le dioxygène. Donc le dioxygène. L'oxyde de zinc. Pour former l'oxyde de zinc, on a besoin de le dioxygène et de zinc. Donc le zinc plus le dioxygène, il donne l'oxyde de zinc. La quatrième question, parmi les molécules ci-dessous, soulignez celles qui sont organiques. يعني ما بين هاد اللي كاين هنايا غادي نحاولوا نعرفوا شكون هما لي اورغانيك، يعني اللي كتكون ماده عضويه. قلنا ان المواد العضويه ضروري يكون فيهم لي اش ويكون فيهم لي سي، يعني الكربون والهيدروجين. الا لقينا الكربون والهيدروجين هي ماده عضويه، ما كانش الكربون والهيدروجين هي ليست ماده عضويه. دونك HCl فيها الهيدروجين وفيها الكلور، ما فيهاش الكربون، فيها فقط الهيدروجين، وبالتالي هذه ليست ماده عضويه، ني با اون ماتيير اورغانيك. C4H10 سي لو بيتان، يعني فيه 4 الكربون و10 الهيدروجين. اذا هو كاين الكربون وكاين الهيدروجين، دونك سي اون ماتيير اورغانيك. اذا بما ان فيه الكربون والهيدروجين راه ماده عضويه. H2O فيه الهيدروجين ولكن ما فيهش الكربون، اذا هذا ماشي ماده عضويه. C2H3Cl اذا فيه 2 الكربون 3 الهيدروجين والكلور، اذا هذه ماده عضويه. لماذا؟ لان فيها الكربون والهيدروجين وفيها une autre atome. CnH2n plus 2، هاد n هو واحد العدد، عدد صحيح، النومبر اونتي، يمكن يكون 1 2 3. اذا شحال ما عطينا الان هنايا غادي نعطيو هنايا الان، لكن هنا اللي كيهمنا ان فيها الكربون وفيها الهيدروجين. اذا هذه سي اون ماتيير اورغانيك، ماده عضويه. CO2 كاين الكربون ولكن ما كاينش الهيدروجين، اذا ماشي ماده عضويه. NH3 فيها الازوت وفيها الهيدروجين، اذا هذه ليست ماده عضويه. علاش؟ لان فيها فقط الهيدروجين وما فيهاش الكربون.
Alors, le deuxième exercice, on a mesuré le pH de quelques solutions. On a des solutions, l'eau de Javel, l'eau de chaud, l'eau distillée, le jus de tomate et le sang. Et on a les valeurs de pH de chaque solution. La première question, indiquer deux méthodes permettent de mesurer le pH de ces solutions. إذا باش يمكن لنا قلنا نحسبوا ولا نقيسوا لو بي اش كاين دو ميثود كاين لو بي اش متر اي لو بابي بي اش دونك كاين لو بي اش متر اي لو بابي بي اش اما البي اش متر ولا ورق بي اش هادو هما لي دو ميثود. La deuxième question, indiquer pour chaque solution s'il est acide, neutre ou basique. إذا على حسب القيمة ديال البي اش. إذا كيف ما شفنا قبيله في هاد ليشيل ما بين 0 و 7 إلا كانت القيمة قل من 7 يعني أسيد، كانت كثر من 7 يعني باز، كانت 7 يعني أنه نوتر. Donc l'eau de Javel égale à 13. 13 est supérieur à 7. Donc la solution est basique. C'est une base. إذا فاش كنلقاو هاد القيمة ديال البي اش كثر من 7 كنقولوا أنه باز قاعدة. l'eau de chaud égale à 11. دائما هذا كثر من 7 وبالتالي هذا c'est une base. l'eau distillée الماء المقطر كنلاحظوا بأنها كتساوي 7. إذا فاش كتكون كتساوي 7 يعني أنه نوتر محايد. lorsque pH égale à 4 c'est-à-dire que la solution est acide يعني صغر من 7 وبالتالي هو حمض. 7,4 7,4 est supérieur à 7 إذا هذه كبر من 7 وبالتالي هذا سوى باز c'est une base. Quelle est la solution la plus acide? Justifiez votre réponse. La solution la plus acide هنا كيف ما كنشوفوا في هذا الجدول اللي هو اسيد بوحدو هو هذا لو جو دو طوماط اللي هو لي اسيد. باش كنعرفوا لا سوليسيون لا بلو اسيد كنشوفوا لا فالور دو بي اش لا بلو بوتيت. اذا كل ما كانت بي اش صغيره كل ما كان لا سوليسيون بلو اسيد. اذا كيف ما شفنا في هذا السلم ديال بي اش كل ما قربنا للصفر كل ما كانت بي اش صغيره كل ما كيكون بلو اسيد. دونك لا سوليسيون لا بلو اسيد هو اللي عنده اقل قيمه ديال بي اش اللي هي هذه 4. دونك هو لو جو دو طوماط. Donc la solution la plus acide est le jus de tomate. عصير ديال طماطم. قالوا لنا la justification car elle possède la valeur de pH la plus petite. La plus petite. Donc la solution la plus acide est le jus de tomate car elle possède la valeur de pH la plus petite. لأنه هو اللي عنده القيمة ديال pH أقل وحدة. لا سوليسيون لا بلي بازيك الا مشينا هنا كذلك للجدول غادي نلقاو اكبر قيمه ديال بي اش هي 13. اذا هذا هو لو بلي بازيك هو الاكثر قاعديه لان عنده اكبر قيمه ديال بي اش هو لو دو جافيل. اذا هنا نكتبوا لا سوليسيون لا بلي بازيك اي لو دو جافيل car elle possède la valeur de pH la plus grande. اذا هنا العكس كيكون لا بلي غروند هو la plus grande كيكون هو اللي كيكون la plus basique. La cinquième question, classer ces produits de plus acide au plus basique من أكثر حمضية لأكثر قاعدية. طبيعة الحال فاش كنقولوا من أكثر حمضية لأكثر قاعدية يعني ملي كيكون قريب للصفر وحنا طالعين حتى كنوصلوا ل 14 يعني من أصغر عدد حتى لأكبر عدد نرتبوهم هكا تصاعديا. إذا من الأكثر حمضية شكون هو قلنا هو لو جو دو طوماط والأكثر قاعدية هو لو دو جافيل وغادي نبقاو غاديين بالترتيب. إذا هذا اللي فيه 4 جو دو طوماط هذا اللي عنده 7 لو ديستيلي اللي عنده 7.4 لو سون et après l'eau de chaud qui a une valeur de pH égale à 11 et enfin l'eau de javel. إذا غادي نستفهم بهذا الترتيب هذا. donc jus de tomate et après l'eau distillée, après on a le sang, après on a l'eau de chaud, ماء الجير, et enfin on a l'eau de javel. La sixième question, que se passe-t-il si on dilue une solution de l'eau de javel avec de l'eau, que peut-on dire alors de son pH? Donc lorsqu'on dilue l'eau de javel فاش كنديروا له لا ديليسيون شنو كيوقع لا بازيسيتي ديالو كتنقص. علاش؟ لان قلنا لا ديليسيون
فاش كنديرو التخفيف كتنقص اما الحمضيه ولا كتنقص القاعديه. لا بازيسيتي ديميني اي لاسيديتي اوسي ديميني. دونك سا بازيسيتي ديميني اي اوسي لا فالور دو بي اش ديميني. اذا قلنا الا كان عندنا 13 وبقينا كنزيدو معاه الماء كيبقى ينقص هاد لو بي اش. دونك ال ديميني. دونك lorsqu'on dilue, si on dilue une solution de l'eau de Javel, sa basicité diminue et son pH diminue aussi. إن قالوا لنا في السؤال ماذا يمكن أن نقول على la valeur de pH على ال pH.